اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث، واجہ فرمائیں، صحیح بخاری حدیث، الایمان بضع و ستون شعبہ۔ ایمان شاہ ادا نبی صلی اللہ علیہ وسلم بیان کتاں کہ 60 و چیزے ہیں۔ دگہ روایت ہستی کہ بضع و سبعون، کہ آ 70 و چیزے حصہ تہا ہیں، اور یہ حدیث 70 والا صحیح مسلم ہے گے اور آ 60 والا صحیح بخاری ہے گے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما فرمائیں، فاعلاها قول لا الہ الا اللہ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم اعلی ایمان ہما بستریں مقام، مستریں درجہ، آ ہم گوشت گوں کہ آ لا الہ الا اللہ، کہ آ بنیاد ہے، ایمان بنیاد ہوں اور ایمان مستریں و افضل تریں مقام ہے۔ لا الہ الا اللہ، یعنی اے شاہدی دیگ و یقین باور کنگ، اللہ ایوکا عبادت لائق ہیں اور دگہ شرک اللہ گوما نہ کنگ۔ اے مستریں ایمان حصہ ہیں۔ فرمائیں دے واجہ دیما، وادناها اماطة الاذى عن الطریق۔ کستریں درجہ ایمان ہے کہ آ ہمشے کہ راہ سرا تو ہنچیں چیزے گندے کہ مردما تکلیف کاں، اشی دیر کنگ، اے کستریں درجہ ایمان ہے۔ اور دیما فرمائیں واجہ، الحیاء شعبة من الایمان، کہ حیا، لج اور غیرت، اے ہوں ایمان حصہ ای، اے ہوں ایمان حصہ ای۔